آقای مرا دیگه بعد هیچ که نمیگیره. خدا مرا بعد هیچ که نمیگیره. چی با پرپسکایی که ما تا سلام نوشتم در چند خبر او چیزی که بین ما و تا چی با در نشون شدی؟ ما باید نشان بدم. тамошобинони азиз, ҳафтаи гузашта наворе дар интернет паҳн гардид ки тамоми тамошобинонро ба ларза овард. вақте ки якум бор дидумат бовар кун ранги худам вай мақсад дӯстат медорам. گوش که مرا او دختر کی بود دا نویست؟ کدامش؟ کدامش نمیدانم که دینشم من خط یک تاش صحبت کردم. وقتا کار نکنه ترام بگیرم هیچ کنه گیره باتو منو تو مرا بگیرم ترام. روزی میشه نگاه که وقتی که قدیما پرپسکا میکنید با مبروی مردم دا آشکار منو چیر پروستا مردک شدن در کار. وقتا خیلی خفت میکنم. مهاجرانی عزیز، حجتتون بود شده است و سرحسابی کارتون رو گم کرده اید. ما با شما توصیه خوب داریم. بهترین نفری که میتواند که حجت‌های شما رو در یک مدت کوتاه از حدود مسکو گرفته برده و قزاقستان گذرانیده کار شما رو آسان گرداند این شرکت بخ است و بخ مراجعت نماید با نرخ ارزان شما رو برده باز میگرداند. یک سلامی گرم نیسوری یکی شما تماشابین همیشه فعال کانال مهراب با یک امید تازه با یک سلامی گرم باز آمدیم دیده با دیدار. مهمان نشر برنامه ما هستند دو نفر چهره شناخته، دو بلاگر، اونایی که امروز در جامعه ما در تمام سوسیت‌ها در تمام سوسیالیست‌ها نامشون اسمشون ویردی زبان هاست. ما خواستیم با برنامه مهمان سازیم. از بس که برنامه ما چهره اینستاگرام عنوان دارد و اینها چهره برنامه ما نیست شدن. خوش آمدید. پیش از همه معرفی می‌سازم بهر شما منوچهر و اینچنین ریحانه بانو. الکی پای بردید که اونها کی هستند. خوش آمدید به برنامه ما. پیش از همه میخوام سوال اولین ما اوید یک موضوعی که اینترنت رو به لرزه آورد. شاید پای بردید درباره چی میگویم. هفته گذشته نواری ویدیویی پهن گردید که در آن هم منوچهر و هم ریحانه با هم خوشبخت میشوند. در واقع من باور کردم که شما زن و شوهر اساسی شدید و اینچنین استوریا کرده تبریک کردم که خواهر عزیز توی یاد مبارک. тамошобинони азиз, ҳафтаи гузашта наворе дар интернет паҳн гардид ки тамоми тамошобинонро ба ларза овард ва дар ин навор ду та қаҳрамоне ки ҳамагиро ба ҳарос оварданд меҳмони барномаи мо ҳастанд. мехоҳам мавзӯъро худашон қисса кунанд як ба як. дар ҳақиқат шумо тӯй шудед ва мо метавонем ки шуморо муборакбодӣ кунем. тӯй набуд, просто як ролик буд. мардум ин хел фикр накарданд. мардум гумон карданд тозия менависанд тӯй кардагӣ зандорӣ яки ролик буд. просто як канали Фирдавс ТВ як ака ҳами чиза хос мо кардем бо беғарзаю иловаю як кинои дига 10 минута комедия кардем. хумо насиб ба қарибӣ пешкаш мекунем. ин ролики шумо дар назар доред? фикр мекунам ки аз ростӣ фикр мекунанд мардум, яъне ки дар он ҷо дабаби доираҳо низ буданд, дар он ҷо фатҳаи рус низ буд ки баъди ба дарё ғарқ шуданд. фикр мекунам ӯ дарид пора пора гашт ва инчунин кастум гурӯҳ карда шумо дидед. дар воқеъ ин ҳамаро аз куҷо вай кардед ки мардум шуморо хуб қабул карданд? фикр карданд шумо параи дар ҳақиқат арзандаед? бале, параи арзандаем ва шояд ҳаёти реалии шумо ғайри ролик ишқварзӣ дошта бошад. не хел нест. танҳо дӯст, ҳамкор. қисса мекардед вақте ба дарё шуморо ғарқ карданд, дар он ҳолат шумо ҳаётро чӣ гуна дидед? не ӯ ғарқам нашид, не ғарқ нашид. бале дуруст, ғарқ нашудам, аммо якамака тарсу ҳаяҷон буд. фикр мекунам ки баъди фатаро аз дарё гирифтан соҳибаш қабул накард. аренда буд? не албатта не, харида буданд. собси мақсад ки акаи Фирдавс ҳама чиро тайёр карда буд оварда. лекин вақте ки ман дар даруни дарё ғарқ шудам, фата пора пора шуда буд, ӯро баргардонда намешуд. манучер мегӯяд ки ин ролик аст. шумо дар историяатон мисле ки зану шавҳари асосӣ шуда бошед ба мардум пешкаш кардед. инро чӣ гуна шарҳ медиҳед? шояд касеро сӯзондан мехостед? чӣ хел нафаҳмидам. шумо дар историяҳои худ ҳамон дасти манучерро дошта мақсад ки
ҳамаро ба тӯй даъват мекардед, яъне ки шумо гӯё ки тӯй шуда бошед. мо инҷа як маслиҳате карда будем рустам ки гӯё ки ҳамин чиза вай кунем штоби хайб шавад гуфта. баъд аз сабабе ки мардум ҷиддӣ қабул карданд ҳар як кадоми ёро рафиқа шиносон табрик нома фиристоданд. мо ҳам қабул кардем, хаб хомӯш истодем ва дар охир серёзни рафтем. Дигар ягон чиз вай нашуд. Аммо одамое ки дар канали Фирдавс ТВ тамошо кардан ҳамин видеора фаҳмиданд ки чӣ аст. Вақте ролик баромад, баъд мардум фикрашон дигар шуд. Оли кинокомедия 10 минутача буроя, баъд уда бо ошкортар айда бахса. Дар оилаи шумо проблема нашуд? Янга рашк накард? Падару модар чӣ гуна қабул карданд? Чӣ хейр? Ҳам хавлатор нестем. Чанд солае? 27. Узри зиёд ба фикрам ба мард савол намедиҳанд ки чанд сола ҳастӣ? 26 27 намедонам. Ман гумон мекардам ки шумо фарзандонатон ман фикр намекардам ки шумо ҳоло оиладор нестед. Агар оиладор мебудам мумкин оли даберин хоб будем имрӯз. Той муза. Дуруст. Шумо дар воқеъ ишқи Райҳонаро чӣ гуна қабул мекунед вақте ба шумо пешниҳод мекунад? Ман да ишқ пешниҳод кардаги нестам, чӣ қабул? Чашмони Райҳона дигар чиз мегӯяд. То ман накун Рустам. Мабодо агар рафту ба телефони шумо паёмак омад ки мануче дар ҳақиқат қабул мекунам. Инсони созайку нормалне. Шумо бачаи хона. Здания пешравӣ. Беҳтарин. Қабул мекунам. Райҳона, шумо тасаввур мекунед ки рӯзе манучер шуморо мақсад ба занӣ мегирад? Не. Вале ҳангоме ки ҳамо ролика мо вай карде будем, рафти навор буд. Бори аввале ки мақсад ки ман ҳамун кадра бо да история Instagram да монда будам. Шаҳ мақсад аз пушесор ма арӯз рафтам. Ту ҳамеша орзуҳом. Ҳамин чизора мондем. Як эҳсос одамда мебиёдад. Мақсад ки ҳамин чиз хош реалӣ мебуд. Тоҷа медам Райҳона ба ҳар як хасу хушок ошиқ мешавад. Деяки ҷоша намоне нохи хеле намешавад. Шумо имрӯз метавонед ки як образе нишон диҳед ки дар ҳақиқат мардум гумон кунанд ки шумо ошиқонӣ дар ҳақиқат барои якдигар ҷонфидоед. Ишқам ҳар вақте хӯрданҳои туро мебинам. Бо дубора ошиқат мешавам. Хеле дугу. Ҳама хирафтангизҳо. Ман романтик несту. Хай бугу ман тра дӯст медорам. Ба як нигоҳи аввалин ба то ошиқ шидам. Ягон ҷоман ки буфуром хеле. Ягон чиз бугу. Рафте? Ё. Райҳона, ман тра беҳад дӯст медорам. Дӯст медоштам. Вақте ки якум бор дидамат бовар кун ранги худам вай мақсад дӯстат медорам. Ташаккури зиёд. Чӣ хеле ташаккур, ман рафзаем не ягон чи бугу дӯст медорӣ ту рамёна? Бале дӯст медорам, чаро не? Умин будам ши. Беҳтарин ва шумо метавонед ки дар ҳамин барномаи мо нақши зану шавҳаре ки аллакай чандин сол зиндагӣ кардеду байнатон хунукӣ омадасту андак габа рашк мекунад, шумо ба ғазаб меоед. Метавонед нишон диҳед? Гӯш кумара. Ӯ духта ки бо туда навист? Кадомаш? Кадомша намедонам ку динаша ман хати якташ суҳбат кардам. Тра ки мега телефона бурас? Чӣ хел ман зани ки нагуфтам ки ман блогерам. 10 бор ман тра нагуфтам ки ман блогерам. Мара бисёр духтаро менависам. Блогери бачи? Барои чӣ мерас телефон? Ман зани ту. Нарас телефон. На, агар хоҳӣ зиндагӣ кардан. Агари хел боша ку ё ҳамво ё ман, фаҳмидӣ? Ором ша занакҷон, имрӯз эътиборан блогерира бас кардам. Аниқ? 100%. Анам Дидӣ чӣ зана дилша меояд? Беҳтарин ва фардо боз мебинед ки бо дар паҳлӯи дигар духтарҳо а? Ба инаш ба чихе худатонро ҳимоя мекунед? Не, вай. Вай тема дигар. Исто, уҷаш барнарав. бародаро ва пав хоҳаро ба шахсоне ки авиакасса дар кори билетҳои бениҳоят арзон ба тамоми ҷаҳон ин ҳам як рақами ватсапамон дагим ҳамаи ватсап дар бинависем ба ки ҷое ки сафар дорен чандин точкаҳо филиали хичон дар Москва ҳастай нисбат ба дигар авиакассаҳо нархшон фарқ мекунад арзонай инсони худотарсай бе фреб бе ягон чиз
айноми меҳроб гап занед, ҳатман бо скидка дорад. Ҳазор раҳмат. райҳона, мебинам духтари ба ҳусну ҷамол ҳастед, харидорони зиёд доред. чаро хомӯшиш нишастед? Аз он суҳбатамон ба ин суҳбатамон 1.5 сол мешавад, шавҳар намекунед. نه نوکر راست میگوید اینا نو کردم کو باید تو هنوز تمایمی قول- محکم نشده با قول پرانک بوده است، ولی میخوایم در اصل شما شوهر کنید. خود مرا دیگه بعدی هیچ که نمیگیره با خدا مرا بعد هیچ کنه نمیگیرم مرا چند جا سخالی روی کردم مردک بوری همه چیز ما در گفتن ده وقتی میروان همو یک دختر گپ میزنن میگه ای او 2 هفته توی داشت میگه او چخلی الان باید مو مردم در بفهمونه مردم التماس وقتی خونت میدن روی کردن وقتی مرا نشان دادم از زن گرفتگی نیستم التماس مرا بفهمه در حقیقت مشکل است. ما قطعی زن نیست بله اگر با خانه شما اون که سوال اومد که مقصد که دختر شما شوهر کرده است، یکی نقضده هاتون از شما دور شدن؟ خونگه تونگو شدم ما کو نغزده ندارم لیکن از سریوزно? سبب خانگی ها شد همی سوال بسیار شد مقصد که توی کدی ما را خبر نکردی یه شهر که جا یافتی مناسب خطا کفته از کجا پیدا کردی خیلی خاک سوال بر شده سرم. بود ولی وقتی دو بوزبالا با هم مقصد که بله توی میکنن بله با تمبولی قبول چشمانی کردن. دوماد از سریوس. خوبساندی رقص بله، میکرد، بله. نسرینش خوب یم بود. نقش از زوری بعد آفریده بود آخه شانکارسکی یا نبود بازی کردگی ای کور رستم هیچ کس باور نمیگفت که که هیچ که پرانک باور است. نمیکرد بله یا ای خرسندی زیاد میشه و همین رول در اومده یا ای زیقی زیاد تو خلاصات مبروره بعدا مقصد که شما دوست دختر نداشتی تو امروز؟ سین سوالتون تگی چیل بابا فکرم. اما جوان کفر مکا چی گفت؟ دوست داشتن نداشتی شما اون نقضیدن؟ داشتم جدا شدید می آه. کیدت کرد می چی شد؟ آه آها. بعدا شما امروز با قبل خلاصتوی هستید و میخواید توی کنید. آه عروسا همه از حیات شما دور شدن. 100% گناهکاری اساسی؟ ریحانه وقتا کار نکنه تو را بگیرم هیچ کنه گیره بعد منو تو مرا بگیرم تو روزی میشه اگر که رفت تو حیات هر دوی شما رو با هم پیوست است. زندگی میکنه. نمیدونم وقتی چه تقدیر میدونم شما دختر اینترنت و بچه اینترنت شما زبان یافته میتونید در حیاتی. نه با اصلی. فکرم نوزی همه اینترنتی را گرفته سایو نو اجازه استای موبایل درنی زندگی میشه و این حوزه دیگه سیستم وقتی در زندگی در اومدی و واپس دیگر چیزا من فکر میکنم که رایحانه اگر یک باید دیگر فهمی باشه و مقصد ریال نه همه چیز باشه که کنکرت نه تحت دل بخواه میشه و خوب میشه اگر رایحانه همسر شما شود فکر میکنم که دیگر اجازتی به بیرون برآمدن نمیمونه. شده خونه شما چی میگید؟ دیده و دونسته شما رو گرفت. بعدا در پروسس زندگی نمیگذارد که شما بلوگری کنید. اون وقت چیکار میکنید؟ برآمده میره ویدیو که توقعات میکنه. نه البته توقعات میکنه یعنی گبی شوهر قانون. بله من چه شما باور دارید؟ نه کی نه اوقا برای دروغ را بسیار شنیدم شما نه. چی تو گونه؟ خد نکنی ها چند نگیری خد؟ من نه البته چند خیلی تو خود ما با شما نیز زندگی خوش و خوشبختانه تمام میکنیم. با منوچهر نیز یک همسری سالم و صالحه نظر ندارم بفهمم و فکر میکنم که این یک رولیک بود، یک پرانک بود که تماشاگران لکه پای بردن که اساسی موقعی ندارد. و امروز زندگی شما بدون اینترنت چگونه است؟ یک روز اگر اینترنت نداشته باشید یا که یک روز اگر یگان رولیک نسازید حیات به نظرتون چگونه است؟ شما لکه کسلی همین گرفتار شدید با همین کسل. ما دروغ نمیگم کما در اینترنت نه یه ارزوی من نبود بلوگری و اینترنت چیزا вообще دما در کارم نیست اگر در کارم باشه گریه نکنه برای اینترنتش چخیل با دنیای اینترنت راه یافتید وقتی شوق نیست ذوق نیست؟ یا بدتر میگم رایحانه شما چی؟ اینترنت نیست در خانه شما چی کار میکنید؟ با کار وایفای خونه همسایه قاطی مشغول میدرو یا میشم نه مقصد کیرموی و نه یک درون با شما او رو می‌خورن؟ درجه را نکن لیکن آموخته شدگیم به اینترنت نمیشه راست اگر یک بچه یک روز به شما اسمس ننویسد خودتون نمیبردگی. نه برای بچه نه پروست عادت کردم امی هیچ کی نباشه 10 minut پس میخوام یا بار درام امی اینستاگرام بینم
کی نوشته است که وای کرد تماشا کرد یا که پرسماتر چند خشید دمیخیل ана ҳамон нақши ки шумо бозидед фикр мекунам ки роли бабникро беҳтар бозидед. چشماش میخنده бабни нестмо با درجه بابنیکای اگر چی مگه شما عشق‌ورزی کردید که میدونید؟ نه عشق‌ورزی نکردیم یک کم ترک راستش اگم محبت بود بینمونه که آشکارا کنم چه بگم خیلی ترکی SMS می نویسوندک فلان کی میگفت بیشترم گپ رو گویه؟ خیلی من تو رو مخلوق کردم من تو رو دوست میدارم بعدم من خیلی شرم ندار منو چه وای کردم درباره کی گفته کی نوشتی درباره تو مردک جون بعدا شما رد میکردید چی میگفتید؟ نه رد نکردم یکم بار اتویتی سازم ندادم ردم نکردم نه پیشنهادی بهتر نکردم راسته چی با تو دروغ ابینی راست گپ نمیزنی بعد همجا اومدن من پرپیسکا بعد نبود نه بود یاد وقت بود تو درجه که تو میگویش نبود بود عشق یا نه بله چی با دروغ میگوی وقتی که دروغ هست چی با راست نمیگوی منچر بیا لوچی نبود قطعا میادم یگون چیز نبود آخه میگن من فاصله گرفتم وقتی منوچهر دیدم دور ایستادم چی بود بین شما که اون گپی ناجا بود مقصد بینمون پرپیسکا تو قبل دوزی اومد جامعه نویس با چند بار دیگه زوره کرد نه خیلی گپا نبود نه نویسوندی میکنم نه نویسوندم نشانتی هم چه نشانته انیق باوری داری از برنامه کار کردن نمیروی نشانته باوری داری من نشان میدیم بیا نشانته من همون ویدیو بود دوره منوچهر رو میخوام بله منوچهر خودتون رو به دست گرفت زوره دو وقت یک آدم سلام مینویسی تو از سخرانی میمونده بعد در یک روز مبادا نشان میده که آدم سلام نویسی اس ام اس کجا دلیل ویزیت میکنم نه نشانته دیگه که با هستی لوچی خیلی منوچهر بازی کمی پس شما مثل گلی لالا سوپ سرخ شده از برنامه میروی ماذا نشانته اگر خطی جوی چومره نگاه شد من معتاد فانتزی نمیشه میشه شما نه نگاه کدا امی ایروی ادوبای وقتی که نگاه که وقتی که قدیما پرپیسکا میکنید با میبروی مردم دا آشکار منوچهر پروست مردک شدن در کار خدا خیلی خفت میکنم فوقی نگفتم نه خفگی نیست اینجا بیایه بچه منوچهر در برنامه تمام میشه و قطعا بعد دل نگاه میزنم منوچهر چی با پرپیسکایی که ما تو دا سلام مینویستم در چند خبر او چیزی که بین ما و تا چی با در نشون شدی ما باید نشان بتام تو بگردن نگرفته سه بچه چی با بگردن بگیرم وقتی چیزی که بین ما تو تمام شده اگه چی ما بگردن چی تمام شد بزنه بعد برنامه ما پرپیسکا همراه همشان نشون منوچهر نگریز اینجا بیا من نشان میدم حقیقت چه ای بچه